السلام علیکم، میں محمد اختر، تساں دے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا، جتھاں پیر اتھائیں خیر۔ تے جلدی جلدی چینل کرو سبسکرائب، لائک، شیئر کر چھوڑو، فیس بک پیج نوں فالو کر چھوڑو۔ باقی ڈیکھ گھنو گرین، ایہہ دوجا 2009 ماڈل ہے، غازی ہے۔ ٹائر پچھلے 10 نیں، ٹریکٹر 13 نیں، انجن گیئر چنگا، کھلے پیپر کیش دے، ٹوٹل جینوئن، انجن گیئر دا فل ٹائٹ ہوسی، مکینیکل چنگا۔ ٹریکٹر دی قیمت بالکل مناسب ہے۔ ٹریکٹر تک گھنو تسلی نال، جس بندے پاس آوے، میرے نال رابطہ کر سکدے وے۔ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ایہہ تسلی نال دیکھو۔ غازی 65 ایچ پی، صاف ستھرا ٹریکٹر ہے۔ 2009 ماڈل ہے، قیمت تہاکوں دس دینا فائنل فائنل۔ تہاکوں چنگا لگے تاں آ کے گھن سکدے وے۔ ٹریکٹر صاف ستھرا ہے، مکمل لک ٹریکٹر چیک کر سکدے ہو، کنڈیشن ڈیکھ گھنو تسلی نال۔ جس بندے پاس ہے اوہ رابطہ کرے، آ ونجے۔ ایہہ کنڈیشن دے پر 2009 ماڈل دی، سیلف سٹارٹ ہے، حصے دا، گیئر دا، انجن دا، ٹیوب، ہانڈا، بلاک، سب چیز جینوئن کیتی کھلا ہے۔ نہ ترٹ نہ بھن بالکل کونی ٹریکٹر دے وچ، بالکل صاف ستھرا ٹریکٹر ہے، انجن گیئر چنگا ہے۔ باقی تہاکوں نمبر دے دینا، نمبر تے رابطہ کر کے آ کے گھن سکدے وے۔ لوکیشن تہاکوں دس دینے آں۔ باقی لوکیشن تہاکوں دسوں کہ ضلع بھکر، ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، نواں جنڈانوالہ دے تقریباً 2.5 کلومیٹر سائیڈ تے کھلا ہے۔ باقی ٹریکٹر تساں ڈیکھدے پئے، کنڈیشن اچھی ہے، ٹریکٹر صاف ستھرا، مکینیکل چنگا۔ رم تہاکوں نظر آندے پئن، ٹریکٹر بالکل تہاکوں مکمل لک نظر آندی پئی ہوسی۔ باقی تساں ٹمک وغیرہ ڈیکھ گھنو۔ ایہہ تلے سیلف لگا پئے، ہائی ایس والا سیلف سٹارٹ ہے۔ ایہہ ڈیکھ گھنو ڈیزل پمپ۔ باقی تہاکوں ڈکھانے کنڈیشن تہاڈے سامنے۔ باقی دی قیمت دینا چاہوں تو قیمت اس ٹریکٹر دی جیہڑی مالک منگدا 12 لکھ روپے، تقریباً 11 لکھ 70 ہزار the final تھی ویسی۔ 11 لکھ 70 ہزار the final تھی ویسی۔ ٹریکٹر چنگا ہے، صاف ستھرا ہے، قیمت بالکل مناسب ہے، 9 ماڈل ہے، غازی ہے۔ جس بندے پاس ہووے اس نمبر تے رابطہ کریسی، آ ویسی۔